پاݨی، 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 پاݨی۔ اے یار۔ او امام صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے چاچا سئیں، وت کیویں آوݨ تھئے؟ بھائی یار، او سریاں راہندا ہم۔ جی ہاں۔ تے سنگت کوں میں آکھیا، میں کہیا جݙاں میݙا سریاں کٹویساں، میں پکیساں خیرات دا بھت۔ اچھا۔ تے او بھت پکائم تے ولا کرینداں اعلان مسیت اچ۔ اچھا۔ ولا او امسن اپݨا اتھے کر کھا ویسن۔ اچھا بزرگو، ہک منٹ رکو، میں لائٹ تاں ݙیکھاں کھڑی ہے یا۔ ہاں، ہاں، پتر چیک کرو چا، چیک کرو چا۔ یا۔ اے بندہ یار، اے چاول پکاوے تاں اے اعلان کرݨ پڄ امدے۔ اے کوئی شادی ہووے تاں ہوں ویلے ایندی کچھ رلے تاں اے بھن امدے مسجد اعلان کرݨ۔ مسجد عبادت کیتے بݨی ہے یا ایندے اعلانے کیتے بݨی ہے؟ اڄ ایندے نال میں او کجھ کرینا جیڑھا ایندے نال کہیں کنا کیتا ہوسے۔ او چاچا سئیں، لائٹ کھڑی ہے تے ہک مہربانی کریسو، مائیک چھڑکو تے اونکوں پکڑ تے اعلان کریسو تے تاکہ او ڈھے نہ پوے، ول ڈھٹھا تاں ترٹ پوسی تے نقصان تھیسی مسجد دا۔ تے تساں او ول اعلان کر گھنو۔ ٹھیک ہے سول صاحب، مہربانی سوہݨا۔ او بزرگاں، انہاں کوں رکھو چا، رکھو چا۔ ایکوں کیوں رکھاں؟ رکھی ونڄو اعلان۔ یار، ایکوں میں لینا، سپیکر نال لینا۔ چلو جلو۔ تساں رہݨ ݙیو۔ توں وی بزرگا، 24 گھنٹے پنج چھی اعلان آن کرینی تے ذلیل کیتی کھڑی۔ تے اے تیرے ڈیلی کہیں ویلے ٻکری دے اعلان ہن، کہیں ویلے خیراتاں دے اعلان ہن۔ اے اڄ تیݙا اعلان میں آپ کریساں۔ ہاں سئیں، ایکوں تھوڑا اچا کروں کھول تے؟ نہ، نہ، ایکوں اچا کینی کرݨا، توں آکھیا تاں نازک شے ہے۔ یا ایکوں اتے چا تے اعلان چا کرو، یا تساں آپ تھوڑا جھکے تھی تے اعلان کر گھنو۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تساں گھنو بٹن سٹ تے کرو چا، میں ٻہاری ݙے گھناں۔ ٹھیک ہے، ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ پاݨی، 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 پاݨی۔